إذا على بركة الله في هاد لا فامي إن شاء الله اللي غنشوفو متعلقة بلا فامي ديال لي كاكتاسيا ولا كنسميوها الصبار، يعني الفصيلة ديال الصبار. كاين عندنا تقريبا 95 جونغ إي 140 1400 اسبيس. فوالا بالنسبة للكاكتاسيا غنشوفو عاوتاني ريزومي ديالها، غنشوفو لاباراي فيجيتاتيف وغنشوفو لاباراي ريبرودكتور ديالها. بالنسبة لاباراي فيجيتاتيف عند لي كاكتاسيا، لا فامي ديال لي كاكتاسيا، سو سون دي زيرب سيكولونت يعني بلانت غراس ou du plantes ligneuses présentant du pot très varié, forme du cierge, du sphère, etc. فوالا بالنسبه للسيكولونت كتعني باللي هاد النوع ديال لي بلونت ديال لي كاكتاسيا كيتادابتا مع دي ميليو قاصحين، يعني سواء الا كانت لا طومبيراتور عاليه، يعني بحال مثلا لي كاكتاسيا اللي كنلقاو في الصحراء، يعني سيكولونت يعني ادابتي مع داك لو ميليو اللي قاصح وكيعيشوا في داك لي كونديسيون ديال لا طومبيراتور ولا بريسيون. المهم هذا هو لو سيكولونت، يعني ادابتي مع دوك les conditions. Ou des plantes ligneuses présentant du pot très varié, ce sont très souvent des xérophytes. Xérophytes, voilà, les plantes qui sont au Sahara. Certains sont des épiphytes dans les forêts tropicales humides d'Amérique centrale. Voilà pour les feuilles. Lorsqu'il existe, ils ont alternes. Voilà, les feuilles qui sont alternes, simples, et peuvent être soit plantes, soit plats et succulentes, soit cylindriques, soit réduite à des écailles. Voilà, هادو هما لي تيب ديال لي فوي اللي يمكن يكونوا عند لي كاكتاسيا ولا الصبار. La rhiole caractéristique de la famille, voilà, Phocyte situé à l'issue de la feuille. Voilà, par exemple, هنا une image ديال les cactaceae ولا الصبار. هاد la partie كتسمى la rhiole، هاد la partie كتسمى les glucides، وهادو كيتسماو les épines، الأشواك ديالها. Voilà, c'est un exemple. Voilà des tiges cylindriques. غنتطرقوا دابا لاباراي reproducteur, l'inflorescence. قال لك en général une fleur solitaire cécile terminale. déjà قلنا في لي فيديو بريسيدون بلي fleur solitaire يعني كتكون غير une seule fleur بوحدها مغروسه في الارض. هذا هو النوع ديال الانفلوريسونس شي لي كاكتاسيا. بالنسبه لي فلور كيكونوا سواء اسيكليك ou spirocyclique ou bien كيكونوا homochlamydés زعما les fleurs dans le périanthe. les périanthes هو les sépales plus les pétales, le corolle plus le calice. Voilà, il constitue uniquement du tépale. يعني بالنسبه للhomochlamydés كتعني باللي les fleurs في le périanthe ils constituent uniquement du tépale. les tépales اللي متى كيكونوا عندنا الا كانوا les sépales ايدونتيك الي بيتال، ديك الساعه كنقولوا عليهم ما بقاوش تيتسماو لي بيتال اي لي سيبال، كيتسماو لي تيبال. الا كانوا لي سيبال ايدونتيك ا لي بيتال هذه كنقولوا عليها تيبال. فوالا هذا هو المعنى ديال اوموكلاميدي. بالنسبه ل وليجيرمون كيكونوا ايتيروكلاميدي. لو كونترير ديال اوموكلاميدي ايتيروكلاميدي هو لي بيريونت كيكون فيه لو كاليس اي لو كورول. اكتينومورف كيكونوا اكتينومورف يعني سيميتري ريغوليير، rarement زيغومورف، ا ايبانتيوم بلوز او موان ديفلوبي ا دي زيريول ايبينوس. نتمنى تكون هذه الفقره واضحه. بالنسبه لو بيريونت il constitué par du nombre typal disposé en spirale. فوالا يعني قلنا بالنسبه كنهضروا على لي تيبال الا كانوا لي سيبال كيساوي ايدونتيك لي بيتال. ديك الساعه ما بقيناش تنهضروا على لو كورول كاليس، كنهضروا على التيبال. بالنسبه لاندروسي كيكون ان ايتامين ليبر انسيري اون سبيرال، يعني ان ايتامين سوبيريور ا 10 في العدد ديالهم. بالنسبه لو جينيسي لاباراي ريبرودكتور فيميل نومبر دو فاريابل سوبيريور ا 3 كاربيل، يعني في العاده كنلقاو اكثر من 3 كاربيل. سو دي ا اون اوفير انفير اوني لي كولير، سيتادير كيكون في لوفير اون سول لوج.
a une ovule disposée en placentation pariétale. Le type de placentation chez les familles ديال cactaceae كيكون pariétal. بالنسبة للفروي كيكون juteuse sevant à épines ou à glucides. Voilà. هذا بالنسبة l'appareil reproducteur femelle. Les principaux genres les cactacées يعني أبرز les exemples كاين عندنا Opuntiana, Meloria, Echinopsis, etc. Voilà. Au Maroc, l'espèce comme Opunita ficus India, Opunita ficus barbaria يعني الهندية يعني هذا هو l'espèce اللي مشهور بزاف في المغرب. Voilà des images ديال Upetina ficus barbarica اللي هو الهندية. Voilà un exemple ديال